بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله على محمد وآله الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. ناظرین که کفانا مسلمو جوانان بوسا بسرین مسلم مستقی محضر یانو سلام عرض بید حضرت فاطمه زهرا فقه تی خطبه پو بیان بینید بین احکام شرعی تشریع باید به حکمت فلسفه بیان بسر گپه که حضرت فاطمه زهرا فقه کرام یون لا باز هم یان معرفی و تأکیدی میگنه اتمام حجت میگنه. ثم قالت تكنا حضرت فاطمه زهرا في قصة سلم أيها الناس لميون اعلموا كنتم تخفصوا مشك أني فاطمة سلام الله عليها نا فاطمين نا دي فاطمين كي وقت كي نا پیغمبر خاتم في زمسكان داخل شانه إذا دخلت فاطمة بيت رسول الله صلى الله عليه وآله وسلم قام إليها وقبل يديها وأجلسها مجلسه. پیغمبر خاتمی زمسکان وقتی که حضرت فاطمه زهرا فقه داخل شانه هم بنا پیغمبر خاتمی فقه تعظیمی میگن استقبال زگوی که چهت با استقبال لا زگوی که سونسنا پیغمبر حضرت فاطمه زهرا فقه مبارک فقلق لبوسا بیت با بوسا بسنا چون سے خوری جگی که جگت با قرآن تھور پل دوگت پا قرآن دوگ پویت پی جگه کا حضرت فاطمه زهرا فقه جگت پا ده فاطمه پونگاین لیزا پیغمبریز ها نی فاطمه پو نا پیغمبر منزلت پی که انزرگان ایران استانینن دی فاطمه پونگاین و پیغمبر خاتمی فقه کسل مولسنگی باریانو یا فاطمه ان الله یغضب لغضبکی و یرضى لرضاکی. یا فاطمه خدا ارسحمزات پو یران سوی که راضی چنا کوئی که خدا راضی چچین یران سوی که تو غضب چنا ناراحت چنا خدا کوئی که ناراحت چچین زر بید فاطمه پنگاین. یا پیغمبر خاتمی فقوز فاطمه الروح یلتی بین جنبیه نی فاطمی فقو نی سیمه یسکی در میان پر روح پو حقیقت انسانی نن دی روح پونی فاطمه انزره نانی بوا پیغمبر خاتم فقوز معرفی و سکنتان سومنان ده فاطمه پو کتو ماشیز ندو نا انزره کنان میون لمعرفی وید دگن کسال مولد و ابی محمد صلی الله علیه و آله و سلم نیرین چند بوای فقو پیغمبر خاتم محمد مصطفى صلی الله علیه و آله و سلم فقوین زرنا اقول عودا و بدوا کسال مولد حضرت فاطمه زهرا فقط کسال مولد اقول عودا و بدوا نیز فرا پو ابتدای کنه انتها سقبا چک چکین فرا نیز مت یس فرا چک چک پو ابتدای کنه انتها سقبا عودا و بدوا زربنا ابتدای کنه انتها سقبا فرا چک چکین نیز فرا پو کی دو چین دربانه هم بنا ها نچا خاندان عصمت و طهارت پیغمبر شوالویسین پیغمبر رگیبنا حق جانشی نی پو مولا امیر المؤمنین لئنذر چسپو که پیغمبر کندی در میان نو چانس کی رسون منان نی دیس برا پو ابتدای کن انتها سقط یاین ولا اقول ما اقول غلطا ولا افعل ما افعل شططا ولا اقول ما اقول غلطا نظر بود اسپران یانو غلط چیک نه حق چیک باطل چیک من امد ولا افعل ما افعل شططا نز باید پی رفتار کنیانوک نی رفتار نن گفتار زر بسپران نن باید پی لس کنیانوک باطل منمت فقط حق مت با فقط صحیح نه حق مت بیان نی زر بسپران نن باید پی لس کنیانوک چنگمت اشاره بسین حضرت فاطمه زهرا فقوز کی آیه تطهیر الله انما یرید الله لیذهب عنکم الرجس اهل البیت و یطهرکم تطهیرا. خدا ارسحمزات پو شبجیتن ست حضرت فاطمه زهرا فقه عصمتی که عصمت زربنا عصمتی که مراد پو رازرچسپ و نبچسپ و عین خدای ارادی که متو بچمین یم خدای اراده من مکنتی الگ اراده کنتی الگ رفتار و کردار چیده چه خدای حکم نن خدای
فرمان نن خدا لا ناپسند این موید بی سپیران نن لاز بچمن درچین بچمن خلاصه جول عصمت درچین عصمت در بنا سپیران نن لاز کنده چه خدای فرمان نن خدا لا پسند یاد بود بی لاز نن سپیران ات پتنگ چمن نن دی اشخاص کل چیز درچین در بنا مقام عصمت درچین خوری عصمتی رو اشاره بد لیزا نظر بود بی سپیران نن لاز کن غلط نن باطل نن حق من زرنا کسال مولدیان لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم قرآن دی آیت پہ تلاوت بن کسال مولد قرآن یانو خدای سامزات پس کھنتی رولا حفظ تانس پہ رسول پہ مدح و صفات بسیتان دے رسول پہ صفات پہ دیو ان کی قرآن ان کا سال موز خدای سامزات پس کھنتی رو اللہ کھنتی شیطیان اگنا رسول چیونز رسول من انفسکم زربنا خدای سامزات پہ شیطن کھنتاں رسول یونز دے رسول پہ من انفسکم کھنتاں انسانی شیطن ان ظاہری شکل پہ من انفسکم زربنا رسول ملائکہ دک پینچمین دے چیا ملائکہ عالم مجردات ان عالم مادہ نا سازگار میں کھوان جسم دک پینچمین مادی صفات دک پینچمین دے جسمانیت جسم شیطنا مبرائن جسم مادی شیطنا لذا کھنتنگ نا سوخل جسم یود کھان انسان شکلی کا کھنتنگ نا سوخل خدای سحمزات پشیجو پیغمبر فحفظتان کھنتنگ ہدایت نا لمستن ما دی پیغمبر پہ صفات پچھی و دربانے من عزیز علیہ ما عنیتم دنارک یعنی پیغمبر چکیده پیغمبر پلا کنتنگا مشکلات چنگویا کنتی کا فوق باید مشکلات پو کھری مشکل کھری کا فوق باید مشکل نتسوخص بس نگرانی چکنی پیغمبر چک کنتنگا مشکل چنی کنتی مشکل پو کھری مشکل سرکن حریص علیکم کنتنگ لمستور شانا کنتنگ هدایت رو لمیومنا کنتز نورو لازمبانی امبونه کنتز نورو بشکپن کنتنگ هدایت سونگ شکپن سمسه حرص چکن نه اینکه پیغمبر لیکن تز گوبریال بانا گوٹھک بانا اذیت بانا نری کا اذیت بس نری جسم پہ کا ضرر تنس نری جسم پہ کا احانت بس زر خلطو بیچاچا بلکہ کھنتنگ چیا گمراہ سوسین کھنتش چیا خدای راللہ میوم مین کھنتش چیا نورو بابا انزرے کھنتش نورو باشک پنسم سے ہر شکانی دیتو پیغمبر چک خدای سحمزات پس کھنتی راللہ فحفظتان سان بالمؤمنین رؤوف الرحیم مؤمن نسب اللہ شسک نن ایمان کن کنی کا رحم نشسک چمیت کنی پیغمبر چک دی پیغمبر پو کی قرآن اس دی پیغمبر پہ دیتو اللہ توسیب بستان دی پیغمبر پو سیب وائن فَإِن تَعَزُوهُ کھنتس کا تو دی رسول پہ نسبت پو لکا تو تانرک وَتَعْرِفُوهُ کھنتنگا دی پیغمبر پو کا تو شیز نرک تَجِدُوهُ أَبِي کھنتنگا تھوپچا سن دی پیغمبر پو نی باوائن نا فاطمہ زہرائی باوائن دون نسائکم یان کھنتی اے آنینی باوامین وَأَخَا ابن عَمِّي و دی پیغمبر پو نی باسن سے میگی اوت امیر المؤمنین فیق پی پھونو ان دون رجالکم کھنتی اے میونی یان پھونو من دی پیغمبر پو زرنا وَلَنِعْمَ الْمَعْزِيُّ إِلَيْهِ چنارک لیخ مناسب چک دی پیغمبر پل منصوب این کن لذا نا زهرای اتحری فیق دی پیغمبر پی موچو چین کنتاز نا شیشک زردی طولمیون لچی بجو کرم معرفی بس لذا حضرت فاطمه زهرای فیق بنن حضرت فاطمه زهرای فیق میگی عد کن ائمه معصومین سلام الله علیهم اجمعین کوئی درجا پو مقام پو پیغمبر خاتم کنن نتوغل لیگی بالاتر ولی ذریه حضرت فاطمه زهرا کی در دنیا تن یوتن دیونن پیغمبر خاتم نا منصوب چانه بنا مثلا روایات یونست خلاصه کن نسبت الله احترام چی شغل جامعینو لذا حاشم زرچنده حضرت پیغمبر خاتم افیق پی باوه محمد ابن عبدالله ابن عبدالمطلب ابن حاشم درچین حاشمی کنا تھر لخلاصہ دیلتا سے حاشمی کنا گن لمن حاشمی کنا تھر لیومی ناسل کنگاما پیغمبر ذریہ اندے دیون لسعادات درچین حاشمی کنا دیلتا خلاصہ یوم موید پی ناسل کن لا
که محمد ابن عبدالله ابن عبدالمطلب ابن هاشم پیغمبر خاتمی فیق به حضرت فاطمه زهرا فیق به نسل ائمه معصومین نسل کرتا هاشم سقف هاشمی کنه دل تکون ما پیغمبری چینجو اپوچو انده حضرت هاشم لذا پیغمبری وسیلی کا دی خوری اپوچو هاشمی کنه دل تگی نسل کن لا خدای سحمزاد پشیجو یک مزیت شازده بس دو ذریه بنی هاشم زرد و سادات زرد خلاصه لذا دی سادات کن کناتی جامعه ایننگا جامعه چیان یاد نگ حضرت فاطمه زهرا فقه نسلینان کنگا روایات حسابی که احترام چیز جو قائل دیا دی احترام پو چیف رزیندر بانیا بون روایات حسابی که یاد خلاصه دیو جامعه دنگان ایران زندگی وقت پی رویشی گنجو مثلا سادات ل احترام بزدر سید سادات ل احترام بچاس پو دی احترام بخن پولا مصلحت یاد احترام جقن پولا اسادات بکنن چی یاد نیاد ها لذا حضرت فاطمه زهرا فیق نسلان بینکانی وده سادات کن کرن روایات حسابی که غنیری وظیفه این جامعیان احترام چی گید جو خلاصه حتی خدای سحمزاد پوزده چوسیانو دنده زکات تریمین درست چونده زکات سادات لا تنگ ینچمن چیا دو لقبی تریمین دو نا احترامی این درست چین زکات سادات لا چیا تنگ ماین من لقبی تریمین سادات لا احترام يتكون دي ترمام اتنظر لذا خمس شيتون جعل بس نصف خمس بصادات لشريعه السجو جعل بس يكون احترام شتمسين دعوة شغل جامعين وكون عن يلنا وظيفة ديني وشرعي حضرت فاطمة زهراء في ذرية نسليان پیغمبر خاتم ائمه معصومين هاشمي دي نسليان يونكان كلها احترام جقتس بجيا دو يكي از وظائف ديني خلاصة وظيفة اجتماعي دي وظيفة اجتماعي بو إن أكرمكم عند الله أتقاكم نچان منافات من يدمت إن أكرمكم عند الله أتقاكم ين موضوع چين دو عند الله خلائه تسوى مقام يدزر سبت خوران بحشگين اجتماع نوك زندگی باید پی قوانین بخوران بحشگين دو فرنا اتنا آمده وقروا كباركم وارحموا صغاركم زرسد جامعه نوك اجتماعه نوك زندگی باید پی رویش چک چینجو چرمان لا احترام باز سنسین که رحم باز زرسد چرما مطلق کرن چرما کرن گناه بکنین مؤمنین حتی کافر کرن اینن چرما مطلق ده چرمکس که اگر چمچک تونگ نچی درسد جو احترام جو درسد سنسه جوان کنیست سنسه ناو توان چکا تو تونگ نواده سنسه که رحم باز درسد سوما جو تفصیل انش حمد چون چک دی ساداتی بارین ضربی میگنه دی نکات کن ضرب باید پا مناسب شست زرین لذا جامعه نو زندگی باید پر رویش قانون جعل بسین ده شریعت است جو قانون چیگین جامعه چی بس زندگی بچین لذا ده اتنا اما احترام جو گذرسد جو موضوع چیگین ده احترام جو باید پی اتنا اما گناهگار یود یا مؤمن یود یا فاسق یود حتی کافر کرن یود نن حتی کافر کنن یاد نگ اتنا اما چی بزرسد احترام جو بزرسد ده ان اکرمکم عند الله اتقاکم نچن دیو من موضوع جدا گنا این عند الله چی مقام یاد زرچس و دو خدا دو درستین عند الله مقام یاد کن پو متقین دیان به حزمت در دیانو اجتماعی زندگی به حزیات اجتماع انو زندگی بچنا معاشری انو گچو زندگی بچین معاشری انو سرما یاد سنسه یاد سید یاد اتا یاد اما یاد کاکا یاد خونو یاد ها شنیندون یاد همسایه یاد جون نسبت لچی بس زندگی بچین دی قانون پو مدبر عالم دونی گلسیان و هم ازر سا خدا استعمازات بودی قوانین کن جعل بس نگان یارا دی قانون کن اشتیانو نا سرما احترام بوز سنسك الرحم بوز من جملة اتنا عمي كتشيجو احترام جو گذرتد حتى مثلا عبادت مستحبيانك جو عبادت مستحبيانك مثلا روزه مستحبيانك اتنا عمس كتو اجازه كتو ماتن مرك روزه مستحبي دو با ينچمن ده مثلا اتا لاشک سون اسکی ارن مستحب بی روزا کدو دوگنا وده لاس بو کتو بچد نرک اتاس اسکی روزای مستحبی مدو دی لاس بو بوزدرنا اتنا امی احترامی میگنا روزا مدو بکنی لاس بو بار گوشه دیو اتنا اما چی جاکسین جو احترام جاکسین ده حتی
عبادت مستحب یعنی دی اتن اما کافرت نسان عبادت مستحبی بعض نقل حسابی که چیزو مقدم انزریاد مثلا ده جهاد خلاصه جهاد مستحبی در بنا مثلا عده و عده یود نه خلاصه مثلا جو عده و عده یود نه واجبی کفایی ده چه مستحب خلاصه عده و عده یود این چی خلاصه چیزو فیک تو مثلا فزن نورو لاز بوک تو سامنے عبادت خلاصہ بوک تو سامنے رے عطا کافر کھنا ان عطا اجازہ کا تو متا نہ چیزو خلاصہ نیانچمت بلکہ عطا کھرن کافر کا تو ان دی عبادت مستحبی پو ملا ماچوم اتی چیزو تمیان بزرد خلاصہ کی پیغمبر خاتمی فی پیغمبر کسا لانس ساعت مع والدیک خیر من الجهاد در تعبیر بسیار یعنی ساعت چی کران کری اتانا امان اونس بس کوئی هیتیا دوکسه کوئی دلداری تنس کوئی سنینگ پو سنگ چچوک چس پو جهاد بتک چینجو بهتر این ذره روایت مطلق ولو اتانا اما کافر کنن این لذا دی روایات کنه آنو اجتماعی آنو زندگی باید رویش بون اتانا چوس چی بسین جل سفسین البته دی احادیث کنه که عمل بکن یو مسئله میلاق یوتین ها میلاق چی یوتین جو مصلحت یوتین دیانه چغل من جمله سعادات لا احترام بزرگ سے جمعات انشاءالله غنی یول کنیم سعادات یوتنا فقیر یوتنا غریب یوتنا یلبچن یوتنا یول کتیانو خلاصا نمت کن زجمت تنتون جمت کنی خصوصا سعادات کتیو از نارینا مؤمنینی وظیفه شرعی دی سعادات کنی احترام یعنی کن احترام بس واجبی خلاصا حسا خورن چی که مال سعادات کن مستحق نن فقیر سعادت خلاصا دیو من احترام جاکتاس بو دیگه سوال چی مدرک شده سعید بخورن مثلا تیگ مت بنا چی به دردون ربط من یاد به دکنم خدا نم برلا خلاصه نتیبه هست پایندر اجتماع چی بس زندگی بچین گاه سعادت چی که غنی لاس کتو بد نکوید غنی لاس پو خدا ندرسه دون ربط مت خلاصه البته نهی از منکر بچس بو خوران سپریکا دون منافات مت اصل پو احترام یاد خلاصه سعادت این عنوان که احترام جهد یاد یاد احترام سعادت شس چی واجو احترام با دو فرنا نقل منا مومن یاد خلاصه سو مسونجها شکرانی زرین چیک امام صادق فیق پی زمانی اون شخص یاد بندی شخص پو سعید من منتها پیغمبر خاتمی فیق پو چی بس پنجو غلام چی یاد بنده غلام پو آزاد بس بندی فشین من پیغمبر غلام آزاد بس کنی غلام چی فشین من این معنی هم بنا جقن نجخشیک دی شکرانی امام صادق خدمت لیونس نه تقاضا بس چیشک مثلا بینیک یا کنه مشکلات سوسیت بینسوک امام صادق فیق بلش تخفیت بینی شکرانی لاس چیک عیب چیت بین کنه عیب چیک امام فتاوت پانیم بنا امام صادق فیق پوز خوا مبلغ چیک بینیک چیشک تنسر گپی که کسال موز شکرانی لا امام صادق فیق پوز ان الحسن لكل احد حسنون نورو لاس سوس بنا حسنین ولكنه منك احسن لمكانك منا ولی کرز نورو لاز بچاس پو تپسنه بهتری ناچیا کرن نچنگ منصوب یاد کرن پیغمبر از آزاد بس کنی فو این زره تنسق زر بانیم بونا کرز نورو بانیم بونا تپسنم بهترین یم کچی کلی رول چی یونچین جو نوری رولا یونچین دو وظیفه شخصی خورن خلاصه سعادت از نورو بز دست نارگنا سوما سونجو کنتن خدا نه پیغمبر رول لردون چن چچا غنی باز دست نارینه کنتن خدا نه پیغمبر رول چی جور دون چن میشه چه دو کنن مطلب چیا ولی اصل احترام په سعادت لا ذریه فاطمه زهرا فی این عنوان کا احترام کا تو باز دست نارینه دی میلا کو چیو جو مصلحت یو دیو وظیفه دینی وظیفه شرعی داستان چنگ از درنا دی داستان بجالب چیو دگن چی جو اختتام بد کوفی کا عبدالله مبارک زرخنی شخص یاد بین کو همیشه حج لچات بین حج لچه کوز انتظام بس خرچا تیار بس یاد بین جقن نجخشی کو حج لچها تیار بس یاد بین بوستین چیک علویه نته ارچو زرچین خلاصه علویه یوم خلاصه یوم سنا نته مزبله فنده کیدا کور چیز جونته مزبله فنکنی وده جریان نکسون سندن دک سالس خلاصه وده ارچو پس علویه پس ساده پس خلاصه سیده پس سالنا کوز اودن دگنا مردار چیک بیگ یا مردار سون کنی چیشک بیگ فنسیوت سوک
दो लोगोर खेरे नस दोस्त खुलासा अब्दुल्लाह मुबारक दी अर्चो सईदा पुशेस पतमिनसुक दी हालत पुथुम मन लोगोर दी अर्ची शितियासों से नजेस यरेस दी लास पुचीबेत दस खुलासा मुर्दार पुखेरे दो अशीबेत दी मजबले अनुना दी यरेस चीखेरे जरबाने अम्बोना दे सईदा पुज अर्चो पुज अब्दुल्लाह इब्न मुबारक अजीज ले अब्दुल्लाह इब्न मुबारक दी गंगमंगा पता यो दी मुर्दार पुजावत पहरामिन वलेंगा यतीम का तो यो हाँ सईद का तो यतीम का तो द्यून ला ज़ाचामेत पा ज़ख्मा खाची की इंदरे खुंग शिवत पे हाथ पे गलेब से मन चांग मालेबा हुर्रिमत अलैकुमुल मैततु वद्दमु वलहमुल खिंज़ीर इल्ला मा तुरिरतुम ज़रियत खुलासा हालत इस्तिरारी गलेब से योद ना खुलासा चीजू लिज़ा ना पता योद वाले ना हालत इस्तिरारी के ना यांग चारा में ना चिबो ज़ेरे ज़ेर बाने मुना अब्दुल्लाह इब्न मुबारक ये स्निंग पुडोस ज़रियत स्निंग पुडोस ना हज खर्चा गंगा दी अलविया पुलतां दी सईदा पुलतां तंग सना को हज लमा छा दुख से बाकी हज्जाज को गंगा हज लसों से हज बस यूं माने अम्बो को हाजिन ला इस्तिक़बाल लछाना हाजिन गंगा ख्वालता से यूं से ना खेरंग सफाई के योत्सु खेरंग मारवी के योत्सु खेसुज ने खेरंग मकामी इब्राहिमी के गंगा थुक पिंजरे ख्वाद यूजरे त्सुया गंगा खोनस के जूस क्यों तो हाजिनिस खोरंग ताज्जुब सोंगा मन हाज लमा छा सुज खेरंग सफा ने बारवियों थुक पिंजरे सुज मकामी इब्राहिमी के थुक पिंजरे दु चीजरे सुज मिनाया थुक पिंजरे दु चीजरे इंदरे ने खोरंग परेशान सों पर इंसान सोंग देगा न सान ला आलम ख्वाब है उन पैगंबर खातम इफ़ पच्चीस थों जो नीलामा थों से नज़र ले अब्दुल्लाह इब्न मुबारक हाँ खेरेज नीद ज़ुर्रिया पो अलविया सईदा पोला हज या छावत पे खर्चा पो ख्वातंग से खेरंग हज लमा छा दुख खुदा इस सहमज़ात तस्खीरी इन्फाक पो नीर दो मरता से खेरेज अलविया पोला तंग से नी एहतराम जख्फिका खिरी मिंगना मालक चिक खुदा सहमज़ात मुवक्कल बस मक्की का ता क़यामत सक़्फ़ा खिरी नियाबत बिन चीजो हज बिन दुख चिंजरे दियो सादात ले एहतराम शख्स पे पिचीजो नतीजा इन दियो तो रिवायात व हिकायात मन मुमो यदा दियो निशितन इस्तिफाद है चिंगाने यरंगा सादात ले एहतराम शख्स पे इंशाअल्लाह गाने यरंगा सादात ला एहतराम जख्पो पे नसीब ना तौफीक सोशी गायुल चियानो सईद चिकत योदना नंखामा मेदना ज़ाचा थूंचा मेदना प्रॉब्लम योदना फकीर योदना खुसूसन इंशाअल्लाह गाने यरंगा इमदाद पे नसीब ना तौफीक से बशिक वस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि